السلام عليكم ورحمة الله وبركاته. إيش كان نكهة مز كأيش كسن طلاق زيادة. أز شكال نكا صبح ساسن الله تعالى بچه يندوس صبح ساسن طلاق ندو مياني خدايا دليل ويا دراصل چو ام جوانا نفس خطر آسن نكا قرمت دراصل چو ام آسن نفس خطر خاندر قرمت يم نفس تو اتمن نظرن ما اگر يه پنچان سيت خاندر كاري پنچان سيت نكا كاري تلتي اسمن نفس بارنه کیاز نفس دوخ کو دو چانن نو چانک کبی زار صبح چانک بادل بادل کیا شو نفس سلاگ آج یہ قمیض واس کٹ لاگ دیم دو دبق چ بلاگ نی مال لاگ بادل کیا شو نفس اتے بڑے اگر چاز خاندر کار اگر نفس چ اس من غالب کرتن یہ دبی آج آج کرتن چ اخ خاندارین صبح کر بیا ہم اس کیا بین تشن پتا یم اس کیا گس تشن خبر مگر میں نوجوانوں فی سبیل اللہ نفس مت تھے تو اتمل مل ہو جن نظر تالدارن فرمو نکاح یل کار یہ کر جے ان موجود تاکہ بو بچ کمو نش گنہم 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 تاکہ بو گس گناہ نی ہو تاکہ بو گس بے حیائی نی ہو تاکہ سماج قدر یس بے حیائی بہرا روی بدکاری نظر پر وین کم چھو انش میل میں نہ جا مگر یہ میلی میں جوانا تم نکاح سے یس نکاح سنت قرار کر یس نکاح چ سنت طریقہ در کر تم نکاح سے جن میلی مو برا یو نش نہ جا مگر آج چن نکاح کر نہیں گور شری طریقہ نندار آج چن نچن وائن نچن لڑکن سے جن آج چن لڑکن نچن کوئن سے جن آج چن کوئن نچن لڑکن سے جن آج چن بچ کٹن سچی سچی سا پنچا پنچا سا رتر سا سیمن کے من والے نتین نون تنن جوانا سے ایک طرف مائب چکلا گن ایک طرف چاس چکلا گن ایک طرف چان مولوی ہومانن بڑھ بڑھئی مگر دوئی میں طرف چی پگا ایچ مائی کی پیر سنن چنا جاسن سننگ نا جاسن سر رک ساسن سبلا سن سبلا سن نمان تا ہوت کین تسمو واز پرن हे मता करती खांदर खांदर छ अकेले जा सनी छ बार बार मौत छ अकेले जा सनी छ बार बार ईमान म्याने जवाना रथा इशन कंटालन तो म्या नौजवानों निकाह छ हिचना سکم نیش بچا گنا گری مگر یل ون نک ہوئی کرنی گنا نے وفی یل ون خاندری گو کا پٹ گنا ہن پڑی پت کر بچے گنا مائزرا مال مال کوستاین مال تریو سا اپ ان من سگ من سگ کور من چوس ماستراون یک چوس تراون چوس ٹینٹس ماستراون گور مرد یما من کن مانز لاگنی من کن چ گسن میانی بینی کوٹ تجاسن گور مرد یم تمس رویس کیا لاگا اتھ لاگا جسمس اتھ لاگا نہ جانے کیا کیا نہیں ہوتا ہے مگر میانی جوانا جو یوان دبن بسے مارے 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 ईशा सही ये होते हैं कि नहीं होते ये चीजें होते हैं लेकिन इनको रोकने के लिए कौन खड़ा होगा उमर नहीं होगा इनके लिए खड़ा इसका वालिद एमसी खतर गैस खड़ा एमसी बोल एमसी खतर गैस खड़ा एमसी मो तब हत अच्छा चला चला अच्छा क्या चल चला उन कर घर के खानदार ایشن اس گڑے کمٹمنٹ یا بس کرے خاندر مگر نیمن من شرائی تر ایشن لڑک استام اس لڑک خاندر کرے تے پنس کرنے تو تام خاندر یا تام نے مین خاندارن ابایا لگے تے مشن لہنگا زرا مشن ہاف سلیوز کمی زرا خاندار سن دے انہیں سن لباس اس لباس ہچنے جناب محمد رسول اللہ
मगर कहाँ होता है, करेगा अगर तुम वनो सवाल बोन दर्न खौफ डर अमल वाको लगन स अमल वातनाई को जनता खड़ा जहन्नमस बस
کلام کھوٹ نبی فرمونس یہ عمل وات نائی انسانس کوت دویم فرمونس میانی نبی بیکم فرمونس وال فرجو دویم وات نائی تیمیس ناری جہنمس شرم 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 کس وات نائیس اخ وات نائیس درو بی وات نائیس شرم گا یہ کت وات نائیس ناری جہنم کس نارس اندر تو وقت کیوں میانو جوانو میانو عزیزو میانو بزرگو فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ابی سعید الخدری رضی اللہ تعالیٰ ورفعہ قال اذا اصبح ابن آدم فإن الاعضاء کلها تکفر لسان فتقول اتق اللہ فینا فإنما نحن بك فإن استقمت استقمنا وإن اعوججت اعوججت دبنیل انسان چو صبح گسن بیادا اشن سویری وطن شبہ نبی علیہ السلام فرمو تان چ گسان مخاطب کا اتوانا کمس خوروانا کمس اوچوانا